سلام جاني ڪيئن آهيو؟ So today we will talk about a tele film directed by Ruby Ali. خير اچو يار اچو شروع ٿا ڪيون. نگهت هاڻي هڪ اسٽار آ. بس هڪ شين جي ڪمي هئي، سچي محبت. وڊيو جي اسٽارٽنگ ۾ روبي ماسي موران واري هيئر اسٽائيل ۾ رائيٽ هينڊ سان وارن سميت لوڏائيندي نظر اچي رهي آهي. ساڳي طرح ليفٽ هينڊ ۾ سوناري واچ سميت روبي واڪ ڪندي نظر اچي رهي آهي. I will suggest Ruby to walk further ڇو جو وزن هونئن به وڌي ويو آهي. هاڻي هڪ اسٽار آ. بس هڪ شين جي ڪمي بس هڪ شين جي ڪمي هئي، سچي محبت. بٽ I me think هاڻي اها توهان جي ڪمي پوري ٿي چڪي آهي. اچ ته ٻڌايان توکي دلبر محبت ڪيئن ڪبي. مان ته نگهت ناز آهيان. ساڳي طرح هي ڀائو خوشيء منجهان سيلفي سان گڏ وڊيو رڪارڊ ڪري رهيو آهي ته گهر وڃي سڪون سان مزو وٺجي. ويڊيو بنا بعد ۾ ديک ڪي مزا لينگي. ننڍڙي نگي جهمر هڻي رهي آهي جو اچانڪ خبر ئي نه پئي ته وڏي ٿي وئي. عمر چينج ٿيڻ سان گڏوگڏ نگهت جا ڪپڙا به چينج ٿيندي نظر آيا. ان دوران ڪو سستو ارڏو اترادي ڪمري ۾ داخل ٿئي ٿو ۽ نگهت جي جهمر ڏسي حيران ٿي چئي ٿو. زندگي ۾ پهريون دفعو ايڏو زبردست ۽ خوبصورت ٽيلنٽ ڏٺو اٿم. بابا توکي ته هيروئن ٿيڻ گهرجي. عجيب چوتيو ماڻهو آهي يار. هي ته جمعي ڏسي ڇوڪري کي هيروئن ٿيڻ لاء چئي رهيو آهي. ڄٽ ڀيڻ هيروئن ٿيڻ لاء اداڪاري اچڻ به ضروري هوندي آهي. جيڪا هن کي ٺف به نه ٿي اچي. هن ڪاڪي جا اهي موٽيويشنل سو ڪالڊ لفظ ٻڌي نگهت حيرانگي ۾ خوش ته ائين ٿي رهي آهي ڄڻو هن ڪاڪي چيو هجي. پٽ توکي پيء ڪانهي نه مان ٿو ڪيان تنهنجي ماء سان شادي. مان ئي آهيان اڄ کان تنهنجو پيء. زندگي ۾ پهريون دفعو ايڏو زبردست ۽ خوبصورت ٽيلنٽ. ۽ مان به اهو پهريون دفعو ئي ٻڌي رهيو آهيان ته ٽيلنٽ به خوبصورت ٿي سگهي ٿو. ڪندس ڪو به ڊرامو. هن ڀيڻ کي زڪام واري حالت ۾ ڊرامي جو ڊرامو ڪرائي ويو آهي. جنهن سبب ڪو به ڊرامو چوڻ بدران ڪاپي ڊرامو چئي وئي آهي. It's okay it's okay it's okay. توکي اهڙا شيطان هتي وک وک تي. ساڳي طرح هي ڀائو سلمان خان واري اسٽائيل ۾ ڇوڪري ڇيڙيندي نظر اچي رهيو آهي. هن جي ڊانس ڏسي ڪري هنن ڀائو وارن جي فيلنگ به موسيٰ خان وانگر ٿي وئي. ڇو جو هو به گولي هلائڻ ۾ ڪائي ڪسر ناهي ڇڏيندو. ختم باء باء ٽاٽا گڊ باء گيا. تاثرات منفي تجھ ۾ ڊر I can sense it Left you bloody جيسي menses Fuck around till you come to your senses مين فيوچر اور تو past tenses لاجواب you do not have the answers تم جيسي افغانستان مين امريڪنز ايڪ ڪال پي ڊاڪو ماري گا ڊاڪا رب ليمپ ڪيا حڪم هي ميري آقا گينگ لينڊ ڇوٽي ميرا شهر پراپر ادھر دن دهاڙي هو جاتا هي چاڪا وو هاٿ ڪاٽي پھر ڀي هم کلا رهي دودھ آستين ڪي سانپ ڪو پلا رهي.